به نام خدا. سلام دوستای خوب کوکینگ لند، امیدواریم هر جای از دنیای خاکی هستین خوب و خوش باشید. شما را خوش آمدید میگیم در چینل کوکینگ لند. امیدواریم که از برنامه های از مو لذت ببرین و خوش شم بایه. امروز می‌خوایم برای شما آشک پخته کنم. بیننده باشین که من همراه آشک دیگه چی پختنم و چی چی هسته مواد لازم آشک. شما هم اگر علاقمند هستین تا آخر قد از مو بیننده باشین و سیل کین. در قدم اول دیگ اشتم، روغن انداختم، به اندازه یک پیاله روغنه و به اندازه چهار دانه پیاز درمیانه میلم. پیاز کمی نرم شونه، کمی گلابی رنگ شونه. عزیزا، پیش از اینکه د آشک شروع کنی، از اول ما قیمه آمادنم، قیمه گوشتی گوساله. سیل کن تا آخر که چطور میه. 1 کیلو قیمه گوشت گوساله در نظر گرفتم. برای 1 کیلو مواد لازم شی اینو قدر ما اندازنم، شما بیننده باشین که چطوره. به اندازه 1 اینچ ادرگه، سیر تازه اندازنم به خاطر که ما از پودر سیر استفاده نم. ایناره میلیم کمی زرد شونه. د ازی مرحله نیم قاشق پودر سیر اضافه نم. و ای هم از زردچوبه. یک قاشق زردچوبه و نیم قاشق هم پودر سیر. عزیزا، گوشت قبلا صاف کدم، از جالی هم کشیدم، آو شی کاملا بیرون شده. اینالی امی ره امرای پیاز سرخ مونم، امرای پیاز، سیر و آدرک، خام بویی شی از بین بره تا قیمه رنگ خو را بدل کنه. همیشه قیمه را اگر د خانه جور نین یا از بیرون قیمه میرین، اینا را خوب سیه بشوین و بیلین به اینی جالی که آو شی کاملا، خون اگر مانده یا آو مانده کاملا از بین بره، بعد از او استفاده کنین. قیمه ما رنگ را بدل کرد، این رقم یک رنگ کشیده. عزیزا، سیل کن، میلیم بازم کمی در روغن بایه. د ازی قسمت نیم قاشق مرچ سیاه اندازنم و نیم قاشق هم گرم مساله. به اندازه یک نیم قاشق نمک. و ای هم استه قیمه مساله. د 1 کیلو یک پاکت قیمه مساله استفاده میشه. شما اگر نمی‌خواین زیاد تلخ بخورین، نیم پاکت شی انداختین صحیح. مساله شی، نمک شی می‌تونین مطابق میل از خود خو استفاده کنین، کم و زیاد می‌تونین. باقی‌مانده مساله را ما انداختم. 1-2 دقیقه امرای مساله شی سرخ مونم. بعد از او رب اضافه نم. می‌تونین از بادمجان تازه هم استفاده کنین، اما رب هم رنگ شی و هم مزه قیمه را زیاد خوب شی مونه. میلم که امرای رب سرخ شنه و در روغن بایه. بیننده باشین عزیزا. سیل کین چه قشنگ رنگ بر کده و خیلی هم خوشمزه، خوشبوی هم ده. در ای قسمت به اندازه 2 پیاله آو اندازنم. عزیزا، ایرا آتش را کم مونم، حرارت دیگ را کم مونم. میلم به اندازه 20 الی 25 دقیقه که پخته شنه. بعد از 25 دقیقه دانه دیگ را واز کنم، سیل کین عزیزا، زیاد خوب شمده دیگه، بری آشک واقعا عالیه. شما هر وقت هوس آشک را کدین، همراه شی یک قیمه خیلی خوشمزه آماده کین که هم خودان شم لذت ببرین و هم بقیه اعضای فامیل. سیل کین چقدر خوب شمده، چقدر خوش رنگ امده. دوستای گلیم، قیمه هم آماده شده. بیننده باشین که من همراه قیمه دیگه چی تیار نم، آماده نم. برای آشک من 1.5 کیلو آرد گرفتم، آرد معمولیه، و 3 قاشق نمک اضافه نم یا 4 قاشق. از نیم پیاله کمتر روغن اضافه نم. دوستای خوبیم، بالای آرد آشک همیشه روغن اضافه کن، به خاطر که کسایی که تکلیف معده داشته باشه، بغیر روغن برای از اونا شق هضم میه، معده درد منه اونا را. وقتی روغن اضافه کدین دیگه زیاد خوب شی میه، معده درد هم ننه. می‌تونه کسایی کسایی که تکلیف معده هم داشته شه در راحتی بخوره. آو شی کم کم اندازنی به خاطر که آبگیر نشنه زیاد. آردم آماده دیگه، خمیر شد. میلیم برای یک 15 دقیقه کمی بوفته، باز دوباره شروع نیم ده جور کردن شی. عزیزا، برای سبزی آشک ما یک دسته پالک در نظر گرفتم. پالک را کمی تفت میدم و یعنی هم است از گندنه. پالک را تفت دادم و اینی هم از گشنیز، یک دسته گشنیزه، دو دسته گندنه کلانه، بسته های کلان. یک قاشق زردچوبه اضافه نم. دیگه یک دو قاشق یا سه قاشق سبزی مساله اضافه نم. عزیزا، شما اگر خوش داشتین مرچ تازه هم انداز کن. ای هم از نمک. به اندازه 3 قاشق نمک اضافه کدم. قیمه را که ما آماده کدم تلخ هم ده، از او خاطر نمی‌خوایم که سبزیش هم زیاد تلخ بایه، مرچ تازه اضافه ننم. شما اگر خوش داشتین مرچ تازه می‌تونین اضافه کنین. و اینی هم روغن، از نیم پیاله کمی روغنه. اینا را میکس منم با هم. قاشق میکس کردم، اینی هم دفعه هم همراه دست شروع نم. اینا را خوب گرد کنم دیگه، مخلوط منم. سبزیش هم نرم شونه و همراه مسالجات خو خوب یک جای شونه دیگه. ای هم از دیگ آشک، قالب هم چرب شده قبلا. آشک هم جور شده عزیزا، بین قالب میچینم. شما هر دیزاینی که خوش داشتین می‌تونین جور کنین. او ره ایشتم که جوش بایه، قالبا ره میلم سر او. عزیزا، می‌تونین آرد آشک را از ماشین تیر کنین یا امرای آشگز آماده کنین. زیاد نازک هم نشنه که سبزیش بیرون شنه و زیاد دبل هم نمنه. آشک بعد از 15 دقیقه آماده شد. روی غوری ها رو ماست می‌زنم. دوستای خوبیم، دیگا را سر او شی زیاد نیلین، به خاطر که آرچه سخت موشه، خوب شی نمیه اوقدر. دوستای خوب نازنین کوکینگ لند، تا ما اینا را آماده نم. کسایی که در چینل نو استه خوش آمدید مگیم و کسایی که چینل را سیل مونه سبسکرایب نکده، لطفا سبسکرایب کین. اگر از ویدیوهای از ما خوش شمو میه، قنجق از ما همکاری کین، چینل را سبسکرایب کین، ویدیوها را لایک کین، همراه دوستای خو هم شریک کنین. از قیمه ما برای تزئین شی استفاده نم و بالایش هم کمی گشنیز پوش میدیم. دوستای خوبیم، ای بود برنامه امروزی از مو. امیدواریم که خوش شمو آمده شه. تا برنامه آینده شما را ده خدای یکتا و بی‌همتا میسپارم.